سٹارٹ کر رہے ہاں؟ نہ، نہ۔ Very good. Okay سئیں، اوکے، thank you. ہے ڳیا۔ اچھا، اچھا، میں چلی وئی۔ صحیح لاویں، صحیح ولا نکلݨا پوے۔ جیڑھی مشین لڳی ہوئی نا جنریٹر، ہینکوں آن کریندن، اے لا تے نا، ہینکوں آن کریندن، چلا ݙیندن۔ ݙیکھو کہ وݙے وݙے فین چلے کھڑن۔ واہ واہ میرے مالک، اللہ پاک دی شان۔ کہ اچانک اساں ویندے پئے رستے تے بارش آ ڳئی ہے۔ اے ویور، اے روڈ تے ݙیہدے پئے وے۔ اے تنکے تنکے۔ بھائی ایسے آ تے اساں دکان ہے کھڑا ݙتے۔ سو تریجا لکیا کھڑے۔ ویور تاں مزے دی ڳالھ ݙساں، ساݙے اشارے دا ربڑ پئے ترٹ، اشارے دا ربڑ لویسے تے تاراں شاراں چھوہر لا چھوڑے سی۔ ہݨ موٹر سائیکل چلیندے سے کرنٹ لڳدے، لیور کوں ہتھ جلوں، ہتھے ݙوہیں لیوریں کرنٹ آ ویندے۔ کیوں پریشان ہیں؟ میرے ہتھ وی تھم ڳئے، میرے کو کرنٹ مر۔ السلام علیکم ویورز، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے میرے سارے ویور ٹھیک ہو۔ جدید ترین فارم کوں آکھ سڳدو، یعنی کہ او جانور دا جیڑھا دودھ ہے نا، او مشینیں دے ذریعے کڈھدن اور ترے ٹائم دودھ گھندن جانوریں کولوں، یعنی کہ کمال فارم ہے وݙا ماشاءاللہ۔ دیہات دے اندر نا، دیہات دے اندر مطلب ہے کہ ساݙا ایہو جیہاں کوئی فارم کائنی کہیں جگہ تے وی۔ تہاکوں مطلب ہک ݙو ویڈیو تساں پچھلے مہینے ݙٹھیاں ہوسن، انہاں دے وچ فارم ہن مال دے، لیکن اے جیڑھا نا، اے ہک جدید ترین، مطلب ہے جدید لحاظ نال بݨیا ہویا ہے، کیونکہ جدید مشیناں وغیرہ ہن اور جیڑھے جانور رکھی پئے نا، او ماشاءاللہ کمال ہن۔ ایویں محسوس تھیندے کہ ٻاہر چوں امپورٹ کروائے نے۔ چلے چلے، لٹن کھاون ولے، چلے چلے۔ جی وت اساں آ ڳئے کزن دی جا تے، کزن کوں اساں آکھے بھئی کٹھے ڄلدے تے چلو گپ شپ لا گھنسوں۔ تے بس ساݙے روانہ تھئے ویندے فارم تے۔ وت اساں آ ڳئے سے فارم دے اتے، ماشاءاللہ زبردست خوبصورت فارم ہے۔ ݙکھاواں تہاکوں، ون، ٹو، تھری، یہ رہا وہ فارم۔ شاہ پاٹی the rest ٻیٹھا کریندے چھاں دے اتے۔ جی وت اے ہے وہ فارم، ماشاءاللہ ݙیکھو وݙے وݙے فین چلے کھڑے ہن، زبردست، کیونکہ تھوڑی جہی ہوا چلی تے کھڑی ہے۔ لیکن پھر بھی انہیں فین چلائے ہوئے ہن، کیونکہ بعض اوقات گرمی دی شدت زیادہ ہوندی ہے نا، کیونکہ اے نہیں رہ سڳدے، انہیں the care کرݨ بہت ضروری ہے۔ اے ویور زبردست، ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک بخش ݙے۔ ݙیکھو کہ ماشاءاللہ جیڑھے جانور گویں ہن نا، اے وی بڑی نسل والے ہن، نسل دار ہن۔ ویور جیڑھے اے بھوسا تہاکوں نظر دا پیا ہوسی نا، تہاکوں تے مطلب نظر دا پیا کہ بھوسا ہے، لیکن اے سائیلیج ہے، انہیں اندر کافی چیزاں مکس تھیاں ہوئیاں ہن۔ جو فرش وغیرہ صاف کریندے پئے ہن، اے شام کوں ولا ایں فرش دے اتے آ ویسن۔ ݙیکھو کہ وݙے وݙے فین چلے کھڑے ہن۔ تھوڑی ہوا ہے سی قدرتی، لیکن تھوڑی ٻہوں کم ہے او۔ ماشاءاللہ ٻہوں وݙا فارم ہے، اور جیڑھے انہیں اندر جانور ہن نا، او باکمال ہن اور ٻہوں نسل والے اور صحت مند، ٻہوں ہیلدی۔ چھوٹے چھوٹے انہیں کیوٹ تہاکوں بچڑے ݙکھاواں۔ ویور انہیں چھوٹے چھوٹے بچڑے، چھوٹے چھوٹے پھل۔ ݙیکھو، اے وی مطلب ہے اچھی نسل دے۔ اے ویور اے وی انہیں گویں دے پھل ہن جیڑھے، مطلب اے گویں وݙیاں وݙیاں کھڑے انہیں دے پھل ہن۔ اے کجھ یعنی کہ صحت مند ہن، تھوڑا انہیں کولے ایج زیادہ ہن۔ انہیں کوں وی تیار کریندے پئے ہن، آوݨ والے وقت تقریباً 6، 7 مہینے بعد اے ماشاءاللہ وݙیاں وݙیاں گویں ہوسن۔ ݙٹھے وے پاݨی جیڑھا اے چلدا کھڑے، اے وی فوارے لڳے کھڑے۔ ماشاءاللہ، اللہ پاک بخش ݙیوے، ماشاءاللہ صحت مند اور اچھی نسل دے۔ یعنی کہ میں اڄ تک گوں کوں ݙیکھو، اے ماشاءاللہ کتنا ہیلدی اور زبردست ٻہوں وݙی گوں ہے۔ اے ویور اتھاں جتنا وی گویں کھڑی ہیں نا، اے ساریاں آسٹریلین اور فریزن ہن۔ ٻہوں وݙیاں گویں ہن، یعنی کہ ترے ٹائم دودھ ݙیندن، ترے ٹائم۔ اے کیونکہ ٹائم اوور تھی ڳیا، اساں تھوڑا لیٹ آئے سے، انہیں مشیناں لا تے نا دودھ کڈھ کے ݙیندے نا۔ ہݨ اے آہدے پئے کہ اساں شام کوں 6 وڄے انہیں دا مطلب ہے دودھ کڈھسوں۔ انہیں سٹارٹ کیتے 11 وڄے، 11 وڄے انہیں دا دودھ کڈھ گھدا۔ ماشاءاللہ سوہݨے سوہݨے پرنٹ، بہت خوبصورت۔ اے کیں پرنٹ ہے ماشاءاللہ، بڑا کمال۔ بھی ہے ماشاءاللہ، اے سب توں کمال گوں کھڑی ہے۔ اے ݙیکھو، اے تھوڑا بیک انہاں اتے، اے جگہ تھوڑی جھکی ہے، اے جگہ تھوڑی اچی ہے، یعنی کہ ٻہوں نسل والی ہے۔ ݙیکھو ماشاءاللہ خوبصورت پرنٹ۔ ایں سائیڈ والا مال ݙیکھو ویور، اے شام کوں جیڑھا نا، اے اوں گراؤنڈ اچ چلیاں ویندیاں ساریاں۔ ہوا شوا وی لڳدی ہے، مطلب کھلی فضا ہے، کھلا ماحول ہے۔ اے ول ریسٹ اتھیں ونڄ کے شام۔ فین چلدے کھڑن، ٻہوں وݙے وݙے فین لڳے کھڑن۔ ٻہوں خوبصورت ویور، ٻہوں خوبصورت جانور ہن، وݙے وݙے جانور ہن اور ترے ٹائم دودھ ݙیوݨ والے۔ سوتر کیویں؟ زبردست ماحول ہے نا۔ ہاں، او ݙکھیندوں۔ کتے دی جرمن شیفرڈ۔ اے زبردست ٻہوں کمال کتا ہے۔ واہ جی واہ۔ جیڑھے میں تہاکوں آہدا پیا ہم نا، ایہا مشین لا تے انہاں دودھ کڈھدن وے۔ کیونکہ گویں ٻہوں وݙیاں، دودھ ٻہوں زیادہ ݙیندیاں۔ ݙیکھو، ایہے مشین مطلب ایہے لیندن انہیں کوں، ول انہاں دودھ وغیرہ مشین لڳی ہوئی نا جنریٹر، ہینکوں آن کریندن، اے لا تے نا ہینکوں آن کریندن، چلا ݙیندن، اے دودھ آٹومیٹک نکل نکلدا انہاں ٹینک دے اندر اندر پیا۔ مشین دا مقصد اے ہے کہ کیونکہ گویں جو وݙے نا دودھ زیادہ ݙیندن، اینکوں بندہ نہیں ݙو سڳدا۔ اگر بندہ ݙوہݨ ٻہہ ونڄے نا، او تھک پوسی ٻہوں جلدی۔ ایں وجہ واسطے مشین دا استعمال کریندن۔ مطلب ایں فارم دے اتے بھائی ہوندن، اچھا، اے تساں کتنا ٹائم انہاں دا دودھ کڈھدے وے؟ 30 سیر کوں، 25 سیر کوں، 30 سیر کوں، 35 سیر تے۔ اچھا، 30 سیر، 35، یعنی کہ 30، 35۔ ہاں جی۔ اے ویور، اے 30 توں 35 کلو آہدا کھڑے، تین ٹائم یا ہک ٹائم؟ تین ٹائم۔ تین ٹائم؟ ہاں جی۔ یعنی کہ ہک ڳئوں 30 توں 35 کلو، یعنی کہ ہک مݨ، ہک مݨ ترے ٹائم ݙیندی ہے۔ یعنی کہ ہک ݙینہوار دے اندر ترے مݨ، اپݨا ہک مݨ ہک ڳئوں ݙیسی، یعنی کہ 40 کلو، 35، 40 کلو۔ ساری مشین کھڑی ہے نا سامݨے، اے سائیلیج بݨیندی ہے، مطلب اے مشین ہے، انہاں کوں کٹ کٹ کے سائیلیج تیار کرݨ۔ جیڑھا میں تہاکوں ݙکھایا نا، اے سامݨے او جیڑھا او لڳا پیا، شاپر لڳا پیا، اے سائیلیج بݨیا پیا ہے۔ اے اور فارم جو بݨی کھڑا نا، اے کیا سہولیات ہے نا، مطلب ہے کہ ایݙے اوݙے ول کہیں کوں سݙݨا نہ پووے، ٹریکٹر اندر کھڑے، سائیلیج والی مشین وی انہیں اپݨی چا بݨائی ہے کہ سائیلیج خود بݨا تے مطلب جمع کر ݙیندن۔ اے میں تہاکوں سائیلیج ݙکھیندا پیا، جیڑھا جمع تھی والا تے بݨی کھڑا۔ ویور، سائیلیج جیڑھا ہے جمع کیتی کھڑن، بݨائی کھڑن، شاپر وغیرہ لئی کھڑن، ایݙو ول کڈھ کڈھ کے جانوریں کوں ول کھویندن کھڑے۔ اچھا، اے بھیا، ایندے اندر کیا کیا مکس کیتی کھڑے ہوئے تساں؟ ایندے وچ سیرا تے سوڈا تے ہر شے، ایندے پنج ست چیزاں مکس۔ اچھا، پنج ست ورائٹیاں چیزاں مکس کیتی کھڑے ہوئے۔ ٹھیک، ٹھیک۔ کنویں نہیں، اے صرف سائیلیج کیندے؟ سائیلیج، سائیلیج۔ صرف سائیلیج؟ سائیلیج۔ اچھا۔ سردی چ لوسن پیندے سی اتر کے سردی۔ سردی دے وچ گھاہ پیندے وے؟ ہاں جی۔ سائیلیج کینے پیندے؟ نہیں، سردی سائیلیج وی پائی دا، ہک ٹائم گھاہ۔ آہدے کھڑن، اے گرمی دے وچ نا صرف سائیلیج کھویندن اور سردی دے وچ ہک ٹائم گھاہ، ہک ٹائم سائیلیج استعمال کریندن۔ ݙیکھو کہ جیڑھا ہوں ٹائم فرش دھوئیندا پیا نا، اے فرش وغیرہ دھوئی ڳیا، اتھاں شام کوں ول جانور اتھاں آ کھڑسن۔ ݙیکھو کتنا کھلا گراؤنڈ ہے ماشاءاللہ، اے سامݨے زوم کر تے ݙکھاواں۔ اے چھوٹے چھوٹے پھل ماشاءاللہ تیار تھیندے پئن۔ ماشاءاللہ ویور، کیویں دل خوش تھیا کہ نا، ماشاءاللہ فارم تے اپݨی جگہ تھی ڳئے، لیکن جیڑھے ایندے اندر جانور رکھی کھڑن نا، او میں انہیں کولے پچھیم کہ او آہدن اساں غیر ملک وچوں مطلب منگویندوں یا غیر ملک دے وچوں اساں انہیں دے مطلب اے جراثیم چیز اے ہوندن نا، ٹیکے وغیرہ رکھویندن، اساں اتھوں غیر ملک کوں گھن گھندے سے۔ واہ جی واہ، اے وی ݙیکھو اے نسل والے۔ السلام علیکم جناب، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کیا چاہیے ودی خدا؟ واہ جی واہ، پی ٹی I the fan ہے کیا؟ پی ٹی I دا زندہ باد۔ کمال ہے یار۔ اے وار سارا دوست مطلب اے ݙیکھو چھولے لئی ودے، چھولے شولے سیل کریندا ودے۔ ناں کیا ہے؟ توں تیرا ناں تے ݙسا۔ محمد صفدر۔ صفدر؟ جی۔ کیڑھی جگہ تے تیرا گھر ہے؟ میرا گھر بیٹ میرزار۔ نہ کر یار، بیٹ میرزار دی میکوں ڄاݨدیں؟ جی۔ میں کہوں نا میکوں ڄاݨدا تے ہیں، میرا ناں ݙسا۔ توں ڄاݨدا کیویں؟ ایویں توں ایویں آکھ کیوں چھوڑی؟ تکا کیوں لئی؟ اکثر میرزار ودا ہوندا تھا۔ بس میرزار ودا ہوندا، ودا توں ہی ہوندی۔ جی۔ بھائی نال مذاق کرنے پئے تے، ویسے سارے میرزار دا ہے۔ اے ٻہوں محنتی بچہ ہے ماشاءاللہ، ساݙی وار مطلب ہے اپݨے چھولے چھولے کیتے گھر دی گزران کریندے۔ میں اپݨے دوست بھائی کوں آکھے می، میرے کولے پچھݨ پئے کیڑھا چینل بݨی ہوندی، میں ولا اونکوں ݙسے، میں آکھے چلو میں ہک ریکویسٹ کرنا چاہنا، چلو میں کر۔ ہاں سوتر صفدر، کیا آہدا پیا میں ریکویسٹ کرنا۔ اے طاہر ظفر دا ناں ہے تہاݙا؟ ہاں جی جی، طاہر ظفر۔ تے ایہو میں دوستیں کوں آہدا ہم، جیڑھے ݙیہدن نا۔ جی جی۔ اے کمنٹ وی کریسن، فالو وی کریسن۔ جی ہاں۔ تے انہیں دا مہربانیاں ہوسن۔ بالکل۔ شکریہ ہوسن۔ تے ایہو کریسن جا، او جیڑھا گھنٹی ہوندی ہے، سپورٹ کریسو جا۔ ہاں۔ یا تہاݙی مہربانی ہوسی، ݙیکھو میں ہتھ ٻدھی وڑاں۔ غریب بھرا ہے، صحیح، میں بس ایویں تھوڑا بہت۔ صحیح، مہربانی، شکریہ۔ پر ساݙا آکھیا منو نہ منو، صفدر دا آکھݨ منو چا، تو تہاکوں ریکویسٹ کریندا پئے۔ سر دی ٻی ڳالھ کائنی، بݨی رونق ودی ہے۔ ماحول بݨی ودے، ٻی ڳالھ کائنی، پی ٹی I the fan ہے ویور۔ بھلا محنتی بڑا یار۔ میں، اے کوئی شک ہے نہیں، ایویں ڳالھ ہے۔ ہیندی عمر دے او آکھن اساں کوئی کم نہیں کرنا چاہندے، مطلب اے نہیں کر سکدے، لیکن صفدر محنت کرنا ودے، اپݨا ݙیکھ۔ ویور ݙیکھو، ماشاءاللہ موٹر سائیکل دا کیویں پلان بݨی ودے، چھوٹے چھوٹے ویل تلے لا ݙتن سی، اپݨی سیٹنگ ہے، شے میں اپݨے علاقے گھوم پھر تے اپݨے روزی کریندے۔ میں کیڑھے کم دا تغاری چا نہیں سکدا۔ زبردست۔ نانا صفدر محنت کرنا ودے، اساں تے سلیوٹ کریندوں۔ زبردست۔ اوہ میرے کولوں چنڳے چنڳے پیندے ودن، میں اکثر آ ݙٹھے۔ ہاں، ایویں ڳالھ ہے۔ اٹے گھٹن میں جی پترے۔ جی ہاں، جی ہاں۔ ماشاءاللہ، ݙیکھو کہ کیویں ہک مطلب ہے موٹر سائیکل دی ترتیب میں تہاکوں ݙکھاواں یار، کیویں بݨی ودے۔ اے ݙیکھو، تلو چھوٹے چھوٹے ویل لا ݙتن سی۔ صفدر بھائی سی تھک پئے، مہربانی صفدر بھائی، شکریہ ساکوں ٹائم ݙتے وے، thank you. ویندے پیو؟ جی ہاں۔ کن تے نکلدے پیو ہݨ؟ ادا اے پستے وے تھا نہر کولوں۔ اچھا، اوکے سی، اوکے، اوکے۔ جی ہاں۔ اسٹارٹ کر رہے واں؟ نہ، نہ۔ Very good. Okay سی، اوکے، thank you. کمال یار، کیویں سیٹنگ کیتی ہوندے، چھوٹا موٹر سائیکل بݨی ہوندے، منی۔ اوکے، بائے بائے، ہتھ لئی ونڄ۔ اوکے۔ اساں فارم توں نکل آئے سے، تہاکوں میں اتھوں کھڑ تے فارم اتھوں ݙکھاواں، نہر ہے۔ ݙیہدے پیو؟ اے سامݨے نہر ہے، ماشاءاللہ بہت وݙی نہر ہے، نہر دے اُتے روڈ ہے۔ اے سامݨے تک زوم کر ݙکھاواں، اے سامݨے فارم ہے۔ اے رستہ ویلا، او سامݨے فارم ہے۔ او سامݨے۔ ایݙو بھیا جھنجھݨ چاتی ویندے ریڑھی دے اُتے۔ ٻکریاں رکھی پئی؟ واہ جی واہ۔ ہے۔ اڳوں آیا کھڑے، خبر ہے کیا مسئلہ تھی ڳیا انہاں۔ اوہ، کیا تھی ڳیا صفدر بھائی؟ یار، ہݨ دا جانے شافٹ۔ اوئے، اے تے بہت نقصان تھی ڳیا۔ پھر کیا ہوگا؟ موبلائل تے وٹی ویندی؟ جی، موبلائل وٹی۔ حالانکہ روڈ ہے، نہ کوئی دھکا ہے، نہ کھڈا ہے، ولا کیویں ترٹ پئے، سمجھ۔ او آہدے کو ویلڈ کیا کری ویدا ہے کو؟ کو ویلڈ ہے، شافٹ ویلڈ، او شاید ترٹا ڳئے، شافٹ ویلڈ۔ شافٹ ویلڈ ترٹ ڳئے۔ ہݨ ولا ایندا کیا بݨسی؟ ساݙے چوݨ دا موٹر سائیکل اگر اساں چا سڳوں تاں پچھے تیری ہیلپ کروں، اساں تیکوں چئی ڄلوں ہاں۔ ساݙے کول چوݨدا نہ ہے۔ ہاں، مسئلہ ہے نا، تیرا سیٹ سسٹم ڈھیر ہے نا۔ حکم ہووے ساݙے لائق۔ اساں حاضر ہوں خدا۔ چلو اللہ خیر کرے۔ بھلا کوئی رکشے والے کوں فون کر، پچھے چا ڄلے تیکوں۔ پیکج نہ ہووے، موبائل ݙیوں۔ ہاں، کال کرݨی ہووے تے کال کروں تیری۔ اساں تابعدار ہوں۔ انہاں تے جیویں ویل نکلیا نا، توں ول ونڄے وی رہی جا نہر وچ۔ ایویں نا؟ کیونکہ سائیڈ ہی آندا پیا میں نا۔ جے سائیڈ تے کر کھڑا، روڈ تے نہ کھڑ۔ ول ایویں مطلب کوئی سوارے شوارے تنگ کریسن کھڑیاں تیکوں۔ روڈ تے تنگ کریسی کھڑا نا، تھوڑا دھکا لوا یار، آرام نال چھکوائیا، متاں ٹائر نکلیا ونڄے۔ خیال نال، خیال نال، خیال نال۔ جھلوئیے نے توں گھن، سڑک تے آ ونڄ، کچی سڑک تے آ ونڄ۔ او، لڈ ہے ڳئے۔ Okay, okay. صحیح لاویں، صحیح، ولا نکل نہ پوے۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس صفدر نال کھڑے ہاسے تے ݙیکھو موسم ہݨ بارش وی آ ڳئی ہے۔ ایݙے تے پہ روڈ تے کݨ مݨ شروع تھی ڳئی۔ میں آکھیا تے میں کسی سائیڈ تے موٹر سائیکل کھڑاویں ہا تے مسئلہ بݨ ویسی، ہݨ توں وی پس ویسیں۔ فائدہ تے کوئی نہ آیا، ہݨ بارش شروع ہے، خبر زیادہ آندی ہے، تھوڑی آندی ہے۔ اڄ ویور سوتر کوں میں کہ ویڈیو دا اینڈ کر، آہدے کہنا میرے کوں ݙا نہیں، میں کہ اینڈ ٹرائی تے کر، کر اینڈ کر۔ اڄ جیویں اساں تہاکوں فارم دا وزٹ کروائے سے، تے ماشاءاللہ امید کافی ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو ٻہوں کمال لڳی ہوسی۔ تے جیویں نکڑے صفدر نال وی تہاݙی ملاقات کروائی ہے سے، جے اچھی لڳی ہووے تے ساݙے چینل کوں کریسو سبسکرائب۔ اے وار کیونکہ موسم تے اڳڑے خراب، ہوا دا شور شرابہ آندا پئے نا، تے موسم خراب تے بارش تھئی ہے نا، ہݨ ہوا چلی ڳئی کافی ہے، ٹھڈی ٹھار مزیدار ہوا ہے۔ تاں سوچ کوں میں کہ ویڈیو دا اینڈ کر، ویڈیو دا اینڈ کیتے سی۔ تاں انشاءاللہ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تاں ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔